ٹریکٹر دا ٹائر ہے، اے چیک کرو، بالکل ہی تلے ٻیٹھا پئے تاں۔ ہیلو گائز، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست محمد شہزاد، تساں ݙیہدے پئے یوٹیوب تے فیس بک پیج شہزاد چولستانی تے ویلکم کردا دوستو اڄ دا تہاݙے نویں ولاگ وچ۔ تہاکوں ٹریکٹر نظر آندا پئے، او ہک سامݨے ٹریکٹر کھڑے، او کھڑے پھسیا تے اے ہݨ ٹریکٹر نال ٹوچن پا تے گڈیسن، کیونکہ میل دا وزن ہے کافی زیادہ، تاں ایویں کائنا نکلسے کیونکہ وزن والے نال نکل سڳدے۔ تے اڄ ٻہوں سخت مقابلہ تھیوݨ والا ہے، تاں ساݙے نال جڑو، اساں تہاکوں ݙو ٹریکٹراں دا مقابلہ ݙکھیندوں۔ سارے اسی شو ݙیکھݨ رائے طارق پڑیاڑ جیڑھا ماشاءاللہ کزن ہے اپݨا تے ہݨ ہے دبئی توں، تے ہݨ آپاں ݙکھیندوں تہاکوں ݙو ٹریکٹراں دا سخت مقابلہ۔ تاں دوستو ہݨ تہاکوں ݙکھیندے ہیں کہ جیڑھا نکلدے یا نہیں نکلدا، تاں ساݙے نال جڑو، اساں ݙکھیندوں تہاکوں۔ گݙ لݙی ہوئی ہے تے وزن کافی زیادہ ہے، تاں جیڑھا ٹریکٹر دا ٹائر ہے، اے چیک کرو، بالکل ہی تلے ٻیٹھا پئے، تاں ٹریکٹر ٹرالی نہیں نکلدی۔ تاں ہݨ اڳوں کریندے پئن ٹوچن ٹریکٹر نال۔ سامݨے ٹرالی تہاکوں نظر آندی پئی، ہیں تے وی تقریباً کوئی 400-500 مݨ وزن لݙیا ہے مڈ دا۔ تاں اے ہݨ ادھ لہہ چکی ہے تے ٹرالی ڳئی ہے پھس، تاں ہݨ ایکوں گڈیندن ٹریکٹر نال۔ تاں آ مرے۔ گائز، جلدی جلدی ولاگ سٹارٹ کیتے تے امید ہے تہاکوں اچھا لڳدا پیا ہوسے۔ تاں حالی تاں ہݨ مقابلہ سٹارٹ نہیں تھیا، تاں ݙیکھیں مقابلہ کیا ہے قسم دا، تاں ہݨ ݙیکھیں کہ ٹرالی نکلدی ہے یا نہیں نکلدی، تے ساݙے نال جڑ رہو۔ السلام علیکم۔ ہاں منظور سئیں، کیا حال ہے؟ ٹھیک۔ کیا لڳدے، نکلسے کہ نا ٹرالی؟ کم ہے تاں اوکھا صحیح۔ اوکھا ہے؟ بالکل۔ واقعی یار، ݙیکھنا وزن ہے اتے کافی زیادہ۔ زیادہ ہے، او ڈٹھی پئی ٹرالی نا، ٹائر پھر لو ذرا نا رلیا پئے۔ اچھا، اسیں ݙیکھدے سے مقابلہ تھیندا تاں بھائی، کیا لڳدے کہ ٹرالی نکلسے یا کہ نا؟ انشاءاللہ کوشش تاں کریسن۔ ہاں؟ چلو اسیں ݙیکھدے سے، آپاں ہی کھڑے سے، تہاکوں ݙکھیندوں ولا کہ نکلدی ہے ٹرالی کہ نا۔ تاں دوستو، اے ہے غلام حیدر دا ٹریکٹر تے او ہے نال طالب پریاڑ دا، تے طالب پریاڑ دا ٹریکٹر پھس ڳئے۔ تاں ہݨ ٹوچن وغیرہ کریندے پئن۔ سامݨے جیڑھی ٹرالی نا، اوندی ادھ میل لہہ چکی ہے تے نا ادھ کھڑی تے ٹرالی دا ٹائر ڳئے ٻہہ۔ اے سامݨے والا ٹریکٹر ہے، اے ہے الغازی، تے جیڑھا پھسیا کھڑے، او ہے فیئٹ ٹریکٹر۔ توں کیا ویڈیو بݨیندا کھڑیں؟ اے سئیں ویڈیو بݨیندا کھڑے، اے وی ولاگر ہے قسم دا۔ تاں گائز، اے ݙیکھو، فٹ کریندے پئن جیڑھا سامݨے والا نا لوہے دا سنگر ہے، تاں اے گاڑی دے اڳلے بوجھ وچ فٹ کریندے پئن۔ تاں ہݨ تاں گائز، اے ݙیکھو ماشاءاللہ، اے سامݨے والا جیڑھا ٹرالی ہے نا، الغازی ٹریکٹر ہے، تاں ہیں تے وی کافی زیادہ وزن ہے، کیونکہ لوڈ نال لوڈ کوں چھکیسن تاں ولا زور صحیح لڳسے تے ٹرالی ٻاہر نکلسے۔ اگر اے ٹریکٹر خالی ہووے تاں ایکوں کائنا چھک سڳیا۔ تاں دوستو، فرسٹ راؤنڈ سے تے انہاں نا سنگر ترٹ ڳئے۔ سنگر ترٹ ڳئے، دوبارہ پیندے پئن فرسٹ راؤنڈ وچ۔ او، او۔ تاں دوستو، ٹرالی ڳئی ہے نکل۔ اساں کوں ویسے لڳدا پیا کہ مشکل ہے، لیکن ٹرالی تاں آسانی نال نکل ڳئی ماشاءاللہ۔ تے ہݨ ٹرالی ٻاہر نکل چکی ہے، او وی سامݨے کھڑی ہے، الغازی ٹریکٹر تے فیئٹ ٹریکٹر۔ تاں اساں کوں نا ویسے مشکل لڳدا پیا، طارق بھائی کیویں؟ ہاں، صحیح۔ مشکل لڳدا پیا، لیکن ماشاءاللہ زور لاتے نے تے اللہ نکل چیک دے پتر۔ ہاں۔ تاں دوستو، اے ٹریکٹر ٻاہر نکتے تے ہݨ دوبارہ اتھی لیسن، بالکل فٹنگ ہے، تاں میل وغیرہ ہݨ نا اتریسن ساری۔ ولا ہوں کھݙے پھسے نے کیا؟ ہاں، اتھاں پھسی پئی ٹرالی دوستو۔ تاں گائز، اساں ٻیٹھے ہاسے ویلے تے، چلو اساں آکھیے تھوڑا جیہا ولاگ تہاکوں ݙکھا گھنوں، سین ݙکھا گھنوں، ٹریکٹر وغیرہ پھسے کھڑے ہن۔ تاں طارق بھائی آکھیے ولاگ بݨا کے لوگ وݙے شوق نال ݙیکھسن، ویڈیو کوں پسند کرسن۔ تاں طارق بھائی دی سفارش تے ݙیکھدوں، چوکھے ویوز آمدن تے چوکھے سبسکرائبر آمدن ایں ویڈیو تے۔ امید کرنا اے ویڈیو اچھی لڳی تے ویڈیو اچھی لڳی تے ویڈیو کوں لائک، چینل کوں سبسکرائب لازمی کرسو۔ ول ملسوں انشاءاللہ نویں ولاگ ہے، تب تک کے اللہ حافظ۔